نن میں خیستا دستر بندی دا فنور دا علم باندے نن منور گمورے زفار گمورے نن میں خیستا دستر بندی دا زفار گمورے نن میں خیستا دستر بندی دا دستر بندی دا نن پادیس پین کھلے قرآنا اور زپو حشوم قربانا پا حدیث دا جانانا نن پادیس پین کھلے قرآنا اور زپو حشوم قربانا پا حدیث دا جانانا بیا بادا پاک رسول اللہ وارث یاد گمورے زفار گمورے نن میں خیستا دستر بندی دا زفار گمورے نن میں خیستا دستر بندی دا فنور دا علم باندے نن منور گمورے